يا حاجة أبي أحصل لك تقدمي في نلت ملقى كل هي كلنا دي ولا جونا دي تحكي مثل ما كنت كل كارت اللي أكون نواز جود هو كبرشانات اسمه تسيز كالاتي وسيل لا أخو لازم ما نبي كمل سجن يقول وده مالتي مش متنا فون كليه بيوت كلنا فون كليه أتي إن لقصو ترى أنا نموت نرح فوني مالتي 0-0 جن من الوقت ساعة كندو زخدة أو أتيه بزح تزارب كان تزيدوا له بعبي جن بزي قدس نسب نمدحان زقبر ملقاس بهوت كونه بهوت كريستيان يسرح حتى إلسا أكون سموته يسرح يموت بهوت كريستيان بهوت كله يسرح مسموته يسرح بهوتهم كله بأكله يسرح مسموته قا بريته يسرح سلازي كريستيان زقبر سلازي يكون أبزخون يوم يسحتنا بعد أن يقول قدي لقسي كريستنا حتى أيقونن قادة زخب قريب نياتون حناسي نمشس نلام نبعراي نخلبي كنا ننزل أكيد خمانا زمسل السب سلازونه خمانا عينن نزلوا عينن سعني خمانا كليت نزلوا كليتو نزسعني زو هاب سلازونه سب نسب ملقاس حتى سلازونه من الله بدو نتصدق لكم مالتي خالد على هاجر أوروبا كم يرنا سواء نأكل نكرم كمليا نقدر سواء زملكات المسارات سواء سب سواء بوتا يوصلون هذا ما يجمع كتردو وزلكم مسارات أولاد لي سواء بوتا يوصل مخنيات سواء مزحت وجزء ما يبي نسلو كنا تعزل يكون قيد سواء بزحت وجزء تحازو خلوا عب كسر بيت كريستيان ويدم أجدام خونس تمرسيا بزحت وجزء معنا تمرسيا مناط مسؤوم تتحيزهم زقبروا نجارات سلزلوا جن أمارات استسانوا له سبعة جزء سواء يخبرونه سلزي كعطي خلي ترى تبايلو كعطو زي كلهم المخنيات يقولون زي تصقموا نجار يلن ولا حنت جن تزعب ينتهي سواء بخمي كم زوجته أو سواء ينتهي كتم مالك كم زلكا نزياتهم ترح بنتصق فلتهم خلال مخنات سواء زبالة بزنوح ساعتين زبالة مقدم مسجزي أخير نويح جزيه الكات الزرار ولا سلزق هنا أفتكر الراقب ولا جزيه بس على أي فترة أنا ومكات مكاس سلزقن نعوم تحالف لهم نايجزاء رأسها جبوا زخون أفلوت أنا استمرون من الله وجنا قداش سلزي كعطوا يكالي تتبعي لكم يكالي من الوقت كم كنا تاكلنا قدام تلي قدام تجرنا يصبوا قدام تزي هاللي خا حبيتك شانون مشو تزي كوينون أجزانهم كم جبروا زي صدق من الجرس سلزي يقولوا من يتجزانا أنا بعلون تاي يقولوا إذا إيش تبي بيت كريستيان سلزقونت جزانا نبعلا زس اللي لا بوتاع زسجد لا بوتاع زسوم لا بوتاع سلازي كل زقبر لا بوتاع سلازخونت نس أسقام زخون اللي بيجون كنجبروا له نخل عقاطعهم نفتر نخلينا جن نزياتهم سفيح تمرتي نقول دايس بايز ملكت سفيح تمرتي سفيح بلقوا سلازد ليوجن كل سب بزدوا ليس كله تلعين زجورو سلازي كونه أقوم ترحيت الكعبة لين سلازي كاري تحته تمي غيرنا سلازي كونه الكتاب دي أتراح حالة زلوا على تنتا إذا أزي حطتنا يوسخلنا زلها أو يقولون على ده زين الشيء أب دلعوت من الوقت على خمسة أفتن خمسة معلتات دعرف هاسي كازلوا سواء نتاوي كالدي زين على خمسة ناي سواء وقت جزيه كنا سواء مالت تاي مالت يلقوني نويح مسعام نويح مسلاي نويح مسجاد أب على خمسة قا مسعامن تاين مسجادن أي فكرة سلازي فكر سواء زي تحازل لهم جزيات تبايلهم كابزو صوعوا اتحادة بقى خمسة نحاوس جزيء مبر نحازن جزيء كنا مخنياتو أبسو بقى حزنات مخنياتو تصوم كلها أنزال لك تسجد كلها أنزال دخام لك سلازي زياتهم كا بقى خمسة سلازي فكروا بقى خمسة المنجس سميات سلازو كنا نتصبح نقول دخام زي بالله منجس سميات حاجوس راح زلوا منجس سميات كل جزء قاب زلوا منجست السماوات لأنه ورثة تمثالية سلزقونه زب على همسازي نعرف ربع كي ترفعان ذا سعر على همساس سلزقونه سبعة أي كذا على همسا ما هذا نفسه صور سبل كسرتي كلش قربان توسد يفكر الله جزء سبل كسرتي كان حساب من الفاوت هم الله مثلاً فريق ما قد غيره وغنيات ببحلنا زنجر الله مثلاً نفسه صار قبل أي حسابني حاجة هو نبهر من الوقت بديتاتنا زولت وفلتة
እዞም ንኣሽቷ ክንደናይ ማለት እዩ ግን ከምኡ ይበሃል እዩ ብዙሕ ግዜ እንድሕር ሓፂባ እንታይ ይኸውን እዩ ዝበሃል ይኸዳ እዩ ዝበሃል ይወርድ እዩ ፅንሲ እዩ ዝበሃል ግን እዚ ጉጉያ ኣበሃህላ እዩ ምክንያቱ ፀበል ንፅንሲ የፅንዕ የትርር የበርትዕ ዳኣ እምበር ንፅንሲ ኣይብልኒ ግን ብዓብዩ ነፍሰ ጾር ስጋዕቲ ግዜ ሕርሻ ዝቐርብ ኣከባቢ ምናልባት ካብ ኣካላታ ዝወፅእ ፈሳሲ ክሳዕ ዘየለ ክሳዕ ዝደለየቶ ግዜ ምስታይ ጥራሕ ዘይኮነ ምሕፃብ እውን ትኽእል እያ ዝኽልክላ ነገር የለን ብልዓንቲ ነፍሰ ጾር ብዝበለፀ ኣብ ግዜ ነፍሰ ጾር ኣብ ሊፃ ክትቆርብ ኣለዋ ኣብ ሊፃ ፀበል ክትሰቲ ኣለዋ ኣብ ሊፃ ክትሕፀብ ኣለዋ ግን ክትሕፀብን ከላ እቲ ትሕፀበሉ ፀበል ንዓኣ ምክንያቱ ምቹእ ዘይኮነ ቦታ እንተደኣ ኮይኑ ከም ገለ ኣጋጣሚ ክትወድቕ ስለትኽእል ወይ ከዓ ሸተት ክትብል ስለትኽእል ኣብ ከምኡ ዓይነት ዘይተመርፁ ቦታታት ግን ክትሕፀብ የብልን ስለዚ ንውሕስነት ንዓኣ ተባሂሉ እዩ ደኣ ፀበል ምሕፃብ ዝኽልከል እምበር ፀበል ምሕፃብ ዝኸልክላ ነገር ስለዘየለ ኣይኮነን ብዓብዩ ካብዚ ወፃኢ ግን ከምቲ ዝተባሃለ ፀበል ኮነ ክሰቲ ከምኡ ድማ ቁርባን ክትወስድ ግን ኣይትኽልከልን እኳ ኣብ ትበለፀ እቲ ህፃን ገና ማህፀና ከሎ ቁርባን ክለማመድ ይኽእል ኣሎ እቲ ህፃን ቀና ማህፀና ከሎ ቅድስና ክለማመድ ይኽእል ኣሎ ስለዚ ቅድስና ክለማመድ እንተደኣ ኮይኑ ከዓ ዝበለፀ ብቐፃሊ ብዘይ ምቁራፅ እትቆርብ ነፍሰ ጾር ክትከውን ክትክእል ኣለዋ እቲ ህፃን ምስ ተወልደ ይኮነን ቁርባን ክሪኦ ዘለዎ ኣብ ማህፀናን ከሎ ቁርባን ክለማመዱ ዘሎ ስለዚ እሱ ስለዝኾነ ንነፍሰ ጾር ብዝኾነ ይኹን መምዘን ቤተክርስትያን ናይ ነፍሰ ጾራት ቤተክርስትያን እውን ከይተረፈት ስለዝኾነት ንነፍሰ ጾራት ዘኸልክል ሕጊ የብላ ከምቲ ኮይንዳ ናይ ነፍሰ ጾራት ቤተክርስትያን ኣይኮነትን ክንላይ ሓቂ ትረዲኩም ቤተክርስትያን ግን ናይ ኩላህና ከምኡ እውን ናይ ምንታይ ናይ ነፍሰ ጾራት እውን እያ ማለት እዩ ተረዲኩም ታውን ትብል ግን ሓደጋ ኣላታ እንደ ሓደ ግዜ ስለዚ ነፍሰ ጾራት እውን ናተን እያ ቤተክርስትያን ትወስዳ ኣለዋ ትወስዲኹም ኣብዚ ኣብ ኢትዮጵያ ኣብዚ ጎረቤትና ብዙሕ ግዜ ካብ ዘባእሶም ሓደ ነጥቢ እውን ዝብል ብዙሕ ግዜ ማለት እዩ እዚ ምኒልክ ተባሂሉ ኣብ ኢትዮጵያ ዝነገሰሉ ግዜ እዚ ዳግማዊ ምኒልክ ዝበሃል ብጣዕሚ ነዞም ኦሮሞ ዝበሃሉ ብጣዕሚ ፀላኢኦም እዩ ዳርጋ ክምርዖ ከሎ ሓደ ሰብ ኣምሓራይ ወይ ካልእ ክኸውን ከሎ ክምርዖ ከሎ ንዓኣቶም ከም ባራዩ ከም ገዝሚ 300 እዮም ዝዋሃቡ ማለት እዩ ንሳቶም ኣዝዮም ዝተናዕቁ ሕብረተሰብ እዮም ነይሮም ኣብ ኢትዮጵያ ስለዚ ከም ገዝሚ ዝዋሃብ እዩ ሽዑ ግዜ ማለት እዩ ምርዖ ከለኻ ከምዚ ንሕና ከብትን ካልእ ከላእን ኣብኡ ከዓ ዘገልግልዎ 300 200 ይሓትብ ነይርካ ማለት ስለዚ ኣብዚ ግዜ እዚ እንታይ እዩ ንሱ ከምኡ ይርኢ ስለዝነበረ ብዛዕባ ህዝቢ ኢትዮጵያ ክዛረብ እንከሎ ብትሕቲ ግዜ ኢትዮጵያ ከምዚኦም ኢሉ ኩሉ ምስ ገለፀ ኣድጊ ከይተረፈት ክትከብር ኣለዋ ከምኡ ድማ ኦሮሞ ኢሉ ተዛረበ እዚኣ ምስ ተዛረባ ምክንያቱ ንዓና ድሕሪ ኣድጊ ሰሪዕና ስለዝተባለት ሓደጋ ፈጢራ ስጋብ ሕጂ ኣብ መንጎ ኦሮሞን ኣብ መንጎ ኣምሓራን ዘሎ ዝኸበደ ባእሲ ብሰንኪ እዛ ጠንቂ እዚኣ መበገሲ ዝገብር ስጋብ ሕጂ ሰዓት ብፍላይ እዚ ኤርትራዊ መን ተስፋይ ዝበሃል ሓቂ ተስፋይ ገብረኣብ ዝበሃል ብዛዕባ ሰፊሕ ኣብ መፅሓፍ እውን ፅሑፉ ነይሩ ዝበለፀ ማለት እዩ ስለዚ ናብ ካልእ ምንታይ ከይንኸይድ ግን ያኸደለ ቤተክርስትያን ናይ ነፍሰ ጾራት እያ ነፍሰ ጾራት ክልክለን ነገር እውን የለ እኳ ደኣ ተኽኢልና ነፍሰ ጾራት ዝበለፀ ንቤተክርስትያን ቀረባ ከም ዝኾና ክንገብረናል ቆርባ ከም ዘለወን ክፅልያ ከም ዘለወን ፀበል ክሕፀባን ክሰትያን ከም ዘለወን ክንገብረን ክንክእል ኣለና ዝበለፀ ህፃን ገና ካብ ማህፀን ጀሚሩ ከም መጥምቀ መለኮት ቅዱስ ዮሐንስ ኣብ ማህፀን ወላዲቱ ኮይኑ ቅድስና ዝተለማመደ ኣብ ማህፀን ኮይኑ ቅድስና ዝተለማመደ ሃይማኖት ዝተለማመደ ህፃን እንትኸውን ኣገዳሲ ስለዚ ዝፈልጥ ነገር የለን ማለት እዩ ስለዚህ ወዲና አላህ